السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور۔ جیویں کہ ساݙے پروگرام تساں ݙیکھدو، پیارے دوستو، اساں تہاکوں پروگرام ݙکھیندے رہندوں۔ تے اڄ 3 وڄے کشتی دنگل میلہ ہے، ڈاکٹر شوکت والے چوک کنے۔ تے سئیں کوں آکھاں، اڄ ٻہوں سخت مقابلہ ہے۔ پچھلے جمعے آکھیا ڳیا بھئی اجمل بھائی کھوکھر کوں بھئی تیݙے اچ کوئی جوڑ ہی کائنی۔ اڄ سخت مقابلہ ہے۔ اڄ ماشاءاللہ پہلوان یوسف بھٹی میاں چنوں کنوں آیا پئے اپݨی ہک ٹیم دے نال۔ تے اڄ انشاءاللہ تہاکوں اپݨی ہوں دی ٹیم ݙکھیسوں۔ تے انشاءاللہ اڄ تکڑے جوڑن تے تکڑی کشتی ہے۔ شرکت کرائے 3 وڄے، بروز جمعہ 3 وڄے کشتی دنگل میلہ شروع تھی ویسی۔ جئیں پہلے سبسکرائب نہ کیتا ہو تاں سبسکرائب کر گھنے، نئے ویڈیو دا انتظار کرتے رہنا۔ جیو راجن پور۔